در ادامه ویدیوهای آموزش بداهه نوازی ساده میرسیم به دشتی. تو این ویدیو دشتی تقدیم حضورتون میکنم با کوک می فا دیز ر سی. همونجور که عرض کردم کوکمون هست می فا دیز ر سی. خب سی ر فا ر فا ر سی. میشه می فا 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 سول فا می فا سول لا فا. زدم فا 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 ر فا سی فا فا سول فا می فا سول لا فا. وارد پوزیشن میشیم فا دو سی. خب سر همش رو به خاطر اینکه صدای گلیسا از بین نره زدم فا دو سی لا با همون آرش وصل فا سی لا سول لا به سول گلیس لا سول فا می سول فا. پس شد فا گلیساندو فا دو سی لا به فا فا سی لا سول فا می سول فا. دوباره فا ر فا سی. می فا سول فا می فا سول فا سول لا سول فا سول فا می فا سولی. اینجا وارد پوزیشن سوم میشیم، یعنی سیممون هست فا سول لا سی دو ر می ر انگشت سوم فا سول لا سی انگشت اول دو بهش میچسبه ر می. پس این ر انگشت سوم تو پوزیشنه میشه فا می ر می فا سول فا سول فا سول فا سول فا می. میشه فا سول فا سول فا سول فا سول فا می فا می فا سولی فا می فا می فا می فا می ر می فا از سی دو دو اول سیم چون دو بکاره سی دو ره می ره دو ره می. میتونیم رو سیم ره بزنیم ولی سی بالا دوبلمون باشه میشه می فا رو گلیساندو می فا می ره دست خودمون می فا می ره می فا می ره می ره. می فا ره می فا لا سول سول فا فا می ره می فا سول فا می فا می فا سولی میشه فا می ره می ره. می فا ره می فا سی فا. میشه فا سول لا لا سول فا
چهارم بهش بچسبه، دو سی دو سی، لا سول، این سول دیز میشه، دوباره بکار، سول فا سول لا فا، مزخان سول فا سول لا سول فا. با انگشت سیم چهارم میکنیم، ره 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 فا می فا می، ره ره دو، صدای دو خیلی لطیف، دو دیز، ره ره دو، ره ره دو، ره دو بکار، فا فا. تقدیم به همه شما عزیزان.